ታታዓይ ትህርስ ለኹም ኮ ኢሉ ኸኣነ ሸዋ ደመኛታትና ምዃኖም ትፈልጡ ኣለኹም ታታዓይ ይሃርስኹም እሱ ካብ ወፅታ ላሰራሕኹም ኣበል ሓደርኹም ንወቅሰኩም ባ ጸለጥና ለ4 ኪሎ ስልጣን ክሕዙ እስኻትኩም ላብ ተንቤን በረኻ ምጉባይ ላማይ ማዕዶ ህዝቢ ትግራይ ዝጅግና ሕዝል አብሉ ምግብ ለሃበ አዴታትና በመቃነተን እላ ሸቋዓ ሸሞንተ ወርሒ ተአምራዊ ስራሕ ሰርሑም መራሕትና ብፍላይ ጀነራላት ትግራይ አንቱም ጀጋኑ ትዲእ ፋብሪኹም እሽሊ ዝነብር ድኾነ ሃንተ አንተል ተባለስ ከዓደብረ ሃን በጽሑ ዕጥቂ ስንቂ ባዕሉ ካጸሎት ላመንጠልና የታቱ ታሪክ ሰርሑ ሰአን ፖለቲካ ብቢሮ ዳሸንፍ ብጥይት ዳሸንፍ እቲ ብጥይት ዳሸንፍ ደብረ ብርሃን በጽሑ እቲ ፖለቲካል ሰርሕ ምስ ዓለም ድራዳዳ ዲፕሎማሲ ወድቁ ካብኣ ድሮን ድሰንደ ሓለለ ያምጻናና ለመቀለ ለመጽና እዚ ውድብ ንህዝቢ ትግራይ ጥራሕ ዘይኮነስ ንኻልኦት ህዝብታት እውን ወዲቡ አንቂሑ ኣብ ሓደ ዕላማ ኣዕሲሉ ንህዝቢ ናብ ዝጠቅም ኣጀንዳ ወሲዱ ዝመርሕ ውድብ ስለ ዝኾነ ዝተወደበ ዓቕሚ ዝፈጥር ዝተወደበ ህዝቢ ዝፈጥር ኣብ ሓድነት ኣስጢሙ ክመርሕ ዝኽእል ተኽእሎን ብቕዓትን ዘለዎ ውድብ ስለ ዝኾነ እዚ ከምዚ ዓይነት ተኽእሎን ብቕዓትን ዘለዎ ውድብ ንሃለወ ድማ ኣብ ዝኾነ ይኹን ከባቢ ኸይድካ ከም ድሌትካ ክትገብር ትኽእለሉ ዕድል ስለ ዝዓፁ ቅድሚ ኩሉ ልዕሊ ኩሉን እዚ ሓይሉ እዚ ክውቃዕ ክኽእል ኣለዎ እዚ ሓይሉ እዚ ክውቃዕ ክኽእል ኣለዎ እዚ ሓይሉ እዚ ከይወቃዕኻ ወይ ከዓ እዚ ሓይሉ እዚ ካብ ህዝቢ ትግራይ ነፂልካን ከየጥፋእኻ ድሌትካ ምግባር ትኽእለሉ ዕድል ስለ ዝፀቦ ዝኾነ ይኹን ጸላኢ መጀመርያ ነዚ ሓይሉ እዚ ክወቅዕ ዝደሊ ምክንያቱ ብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ቅድሚ ኩሉ ልዕሊ ኩሉን ከረጋግፅ ዝኽእል ውድብ ሕወሓ ስለ ዝኾነ ማለት እዩ ላዕላዊ ግዝኣት ትግራይ ሕዝቡን ክመልስ ዝኽእል ሓይሊ ውድብ ሕወሓ ስለ ዝኾነ እዩ ላዕላዊ ግዝኣት ትግራይ ድማ ናፍታ ንውር ክትምለስ ኣይትድለን ዝተወደበ ዓቕሚ ትግራይ ድማ ክህልዎ ይድለን ኣብዚ ዘለኻ እታ መንእሰይ እዛ ትግራይ እዚኣ እታ ናይ ፅባሕ ትግራይ ናትካ እያ እስኻ ርግዕ ተይልኻ እስኻ ተስተውዒልካ ኣይትጠራጠር እዚ ናሓዚ ፀገም እዚ ክፍታሕ እዩ ምንም ከይትጠራጠር ኣብ ስምዒት ጥራሕ ግን ከይትኣቱ ፀገም ክህሉ ይኽእል እዩ ናይ ሎሚ ሓንቲ ፀገም እሱ ክስገር እዩ ከዓ ኣብዞም መራሕትና እዚኦም ትዕግስቲ ተምሃር እንዲ ግዛዕ ልኾን ጀነራል ባህላዊ ተባሂሉ ክፅረፍ ከሎ እሶም ንሾምዎ ፊልድ ማርሻል ላበለ ዘኽብር ምሳኻ ዝተጋደለ ካካይ ይሕምን እዞም ጀነራላት እዚኦም ህዝቢ ትግራይ ሰሪሕዎም ጀነራላት ይኮኑ መራሕቲ ምስራሕ ይኽእል እዩ ህዝቢ ይኽእለሉን ፈረቓን ريقهم وتقولهم نمرح تكوف بيلو كزارو خلص أي صرفن نورون يزارب قل لك يزارب إذا زي ما قالوا بتعامي عبي شجري إذا تجبر تخلد ما منقصي ملأت هذا كان كاسات تخل تمنقصي كلام ترجع إذا أكيد يجبر ترجع كام ما ندحني يلا هذه فتنات بوضحاتهم ذول فتنات الدمير كأنديس كاتو الله بك أن منقصي فتان زي جبر زي خمس جبر الله قال بدل ذلك من نشاو وي تدليت حق تسعناه ملاك حدا جاي نجر ذي دوكل الله هو تقرأ ذي هذا بريزيدنت اللايت مثلا اللوتو بريزيدنت الله هو عينتي هتمس مغنياتهم أو كل السلطان خوينو الزارب يلن مفتان خم نور غير توفي دلنا أنا قنفت بوليتيكاس الله خوفت ناي هو حتى وكيلس تجراي وكيله مالتي شعو هو حتى توكيلا تجراي ناي بعدين وكيله من بعد داويت يوحنس نيرام نؤهد وكيله من بعد دكتور غرانغاسو نيرام أنا وأني هي يزلك أزله حزقن إحنا إخواننا نوسينا سجقر من قصة يكون نوسيدو ناي إرترا ناس النت ناي إرترا ناس النت توسنة لك توسنة بخيناتيو ويزي خنان بين دلن وي بدحار أتي سؤال سيريمونياليو سيريمونيالي ينيرو إرترا تقالي سأيانة أهوتها دم كفيلا ياوتها ننادو أزدوينا أنت يا جراتو نقفة تنقفة زول كرشين من تايدي وصلك نتقى مقيرو نادو إز أو نقفة نتقى مقيرو غيرا دم سيساتو حزي خم قدم يكونان تكنولوجي ونينا هنا
إلكمون أجركمون ملحسكمون أرنيمكم كفولو زولناكم سمع زولناكم جورو ترى زي كوينو حلفنتين وسلين بهال لنا زين سمعها خم يجرك سخك بهال بس أنا عند تهالك إذا كان إجرخان كورميها تصنح سلازي تمارتي فريحة مريت كامركا بأركيب كحت نبر فريحة هذو خابتين كحت نبر فريحة لعله النتقات حس كحت نبر بس خونه من قدي أمره تقرأي أي فودن بفتسم أمره تقرأي أي فودن لعلنا كلا غدينا لعله النتنا خبرينا بقى أخسر روح وزلوا أبدمر ترح عندي دول حجي نبر كوينكا بقى أما أخل أسمر عتيناس دلينا أحواتنا رينا أساسا كاني بيت سبن رئيسني حلفت محل في كوينس بقى ناتشونوتس كركب بقى حزب التجرين إيترانسني بقى نحناس توليدنا أنا قاير رأيه درو توليدس ودي حفتك رأيه إيتراوين كوينس مس ودي حفتو مس لك حدني دواجع نير مالتي سواء حفتي كام مس أي حفتي قلت دق أمنا خاني كنت أمي دواجع نيرم حسبه أنا بدق حفتي أدلونه تقدر لي سواء حفتي وين كونري نيرو تقدر لي نيرو سواء كابزي تقدر لي توقع متيله من وقع ومستبلني سواء نسبيتوس حفتا سواء مالتي توقع مدلو سواء كي مسراوي تقرأ يكونوا يواجع له تقرأ ويس لزخنه يواجع له سواء حفت تخاني يتراو خوينو خاني سلز بينا إيكونومي أبي أحمد نيرترا يترف نيرترا سنفانو خسعري يخل سلزي ناي ميديا جاجاتا ناي تريتات قال منامنات اللو أمرقكو جزع بالجنرال نت معرق هاوكو قال لولو دراماتات اللو يه أباي تاجين سراويت أبي أحمد ويكع سراويت بلتسجنا أرمو نعسب ناي مورار عاقمي يولو تغيرو خعا يقرسامي بسرط أي خل أبستوس سنة صومونات بيت منجستوخ من تاليو كما أتغيرو أبستوس سنة صومونات حنت عرر لاب إيرترا تتوكسو حنت سدارو لاب مريت إيرترا تأتيو أوشت الصومونات منالوات ونوشت خلطورحي 4 كيلو بيت منجست من تاليو سلز ناي مغوار عقمي يقول أي قبرايو هم خمس هون تايم رجعت الله زلوا هزنوري زلنا أنا أبي أحمد ناي موجا عقمي إيكونومي ومورالو دبلوماسيو جاءتهم بملو تدمع ميرم السيم زريخة وأتهزب بقرف وبرأي وبا وأتم رحتنا قرفنا برأينا با وتمارنا عقم عمينا قوينا وزينا خب جزناس حجوا زخن وارد أي مساهم مننا هادينا وزينا ودبنا زخونة تخطكون حزبنا زخونة نخوني لا كوينا خم عرب سرحنا يتصبح خيبة لعنا سنقدنا ينجر حاسنا كوينا وزينا حنا حجز عجبو يقرانا تبع خوت الزريعة سب كتسن أجو زادي زبنا كتسن هرق دفع قبلو سقينا حصروا وبجخاتكم سقينا نويحو سريحنا نولع نورنا مناسينا خفينا زلنا دوياتكم نازلنا أنا أمورا صقم مزح جمير نازلو تعينا قيرنا كبسونا زخف حتى أدينا سريحنا مبالاتنا لنا كله أبزز الله هزبي رأسه تبالاش يزلو صمدو ناي وعلو إمباكت تحضير له ناي صمدو ناي وعلو إمباكت أبي أحمد هروجو يلو ستاتيلو كينات غي وج غير وي أبي إرتراون أباناون إيش ناي وعلو إمباكت له نا أمريكاويان ون زي مردي يخوينوهم نا أبي أحمد راح يكونن نفلات ناي وشتون ناي دقون سو تصمدو كينات عم متراف ناي وعلو تتصاوتو تصواتها سلازلو بارت 1 صمدو زيادة تقصيلو ناي تجراي ناي بوليتيكا ناي وتادراون السلالفا علاو زقبر سلازخونه زياده نودقه ابي احمد زقلاطف يخون مالتي نحنا هذه بقلصي مالتي بسلاماو مجدن بعتقاو مجدن انصار ابي احمد مزخونه حيلتات ناي قالسي سمرت ወይ ከዓ አሊያንስ ክንገብር ምዃና ብዕልኽ ንገረሎ هذه ብዕልኽ ንገረሎ ጥራሕ ዘይኮነስ ብስርክ ሕገዝውን ኣሎ አንጻር አብይ አህመድ ዝቃለስ ኮነ ይሁን ኃይል ታሊ አይናችን መድማት የለበትም የትግራይ ህዝብ ይገናኝ ቢችል ከአፋር ህዝብ ጋር ይገናኝ ቢችል ከሶማሌ ህዝብ ጋር ሄዶ ይገናኝ የትግራይ ህዝብ
ያምጣው ህዝብ ለህዝብ ይገናኙ ሁሉም ህዝቦች ጦርነት አንፈልግም የስ ሁሉ ጊዜ የትግራይ ህዝብ ጦርነት አይፈልግም ናይ ህዝብ ትግራይ ሕርዩ ሰላም እዩ ናጋም ደህር ናጋም ኖማልቲን ሰላም እዩ ሰላም ግን እጃችን አጣጥፈን ተቀምጠን ሰላም አይመጣም ጎረቤት ሀገር እንደፈለገ ጦሩን እያዘመተብን እኛ እጃችን አጣጥፈን መቀመጥ አይቻልም የትግራይ ህዝብ መቀመጥ የለበትም ሊዘጋጅ ይገባል ወትሮ ዝግጁነት ትላንትና በኢትዮጵያ ደረጃ ኤርትራ ይመጣብናል ብለን በሰላም ወረዳ ላይ ጀነራሎች ያቃሉ እየሰለጠንን ነበር ይሰልጥን የትግራይ ወጣት ይሰልጥን መሰልጠን ማለት መዋጋት ማለት አይደለም ሰላም የሚመጣው እኛ ስንታገልና ስንዘጋጅ ብቻ ነው ሰላም ወዳድ ጎረቤት ስናገኝ ብቻ ነው ሕዚ ግጥምና ምስ ባንዳታት ናይ ትግራይ ናይ መጀመርያ ፌዝ ከምዚ በታሪክ ብዙሕ ባንዳ ኣብ ትግራይ ተራእዩ ኣይፈልጥን ኣብቲ ሕሉፍ 17 ዓመት ግለሰባት እዮም ዝቁፀሩ እዮም ሕዚ ግን ማዓት እዮም ዝንዩ ቅድም ኢሉ ዝኸሰረ ሓይል ኣሎ ኣብዚ እውን ኣብ ስልጣን ፀኒሑ ዝኸደ ሓይል ኣሎ ነቲ ሰራዊትና የፀልም ይውዕል ኣሎ ንመራሕትና የፀልም ይውዕል ኣሎ ንሕና ከም ኣጋጣሚ ኣብዚ ዘለና ሰባት ጻይ ድንኩል ኣሎ ኣነ ኣለኹ 10 10ውን ነይሩ ኣብዚ ጌታቸው ምሳና ነይሩ ምስ 4 ፖሊቲሮ ናይ ሕወሓት ነይሩ እያሱ ተስፋይ መማሓደር ናይ ዝኸባቢ ኮይኑ ምሳና ነይሩ ግስቲ ብልጽግና ኦሮሞ ክሻብ ህዝቢ ትግራይ ንምውራድ ጠጠው ዝበለሉ ስትራቴጂክ ኣምቢጊቲ ስለ ዝገጠሙ እዩ ኣብ መንጎ ኤርትራን ኣብ መንጎ ትግራይን ዝተገበረ ርክብ ናበይ ክውስን ከም ዘሎ እንታይ ክፈጥር ከም ዝኽእል ስለዚ ውግእ እውን ተኸላኺሉ እዩ ባይዞ ዝግበር ዘሎ ብቐጻሊ እንታይ ይኹን ካልእ ዘረባ ኮይኑ ግን በቶም ካልእ ዝብልዎ ኣይኮነን ደው ኢሉ ንክሓስብ ተገይሩ እዩ ምክንያቱ ኩልኩም ከም ትፈልጥዎ መንግስቲ ብልጽግና ኦሮሞ ናይ መጀመርያ ሕቱ ዝነበረ ኣብ ሽሸልስ ዝነበረ ማለት እዩ ሓበሬታ ዘለኩም ሰባት ናይ መጀመርያ ሕቱ ንሕና እውን ብዘይ ሓሰብናዮ መንገዲ መንግስቲ ኤርትራ ወዲእኩም ይቀትልኩም ጨፍጭፍኩም ሓዚና ኢና ብጣዕሚ ስለዚ ናይ ሓባር ፀላ ኣለና እቲ ውግእ ጠጠው ነብሎምን መንግስቲ ንኤርትራ ንውረር ዝብል ኣጀንዳ ያቕርቡ እዚ ይቅበሎን ኢሉ መንግስቲ ትግራይ ወላ ሰራዊት ትግራይ ቀፂሉ ንፋኖ ቀጣቂትኩም መግዛዕ ጌርና መሬትኩም ክትርከቡ ንውረር ኢሉ እዚ ኣይቀበሉን ኢሉ መንግስቲ ትግራይ ሰራዊት ትግራይ ስለዚ እዚ ተሃንዳዳይ ዝኾነ ናይ ውግእ ሓይሉ እውን ጠጠው ዘብል ይሰ ኣንሕና እስካብታ ጫፍ ተከዘ ጥራሕ ከተብፅሕና ኢና ንፅበ ዘለና መንእሰይና ኣኪብና ንጦርነት ኣይኮነን ብሰላማዊ ዘተ ኢና ሕና እንደሊ ንጦርነት ኣይንደልን ሕጂ እውን ጦርነት ዝበሃል ገፁ ኸይተሪእና ኣቶም መራሕቲ ትበሃሉ ያእኽለና ዝበልዐልና ህዝብና ያእኽለና ዝበልዐልና ምሁርና ጦርነት ኣይንደልን ሕጂ እውን ግን ከ ብሰላማዊ ዘተ ተመሳሲልና ንሕና ምስ ዝኽየል ክንከይድና ንገዛና ናብቲ ዝፈረሰ ኣጉደና ኣለና ዝበልና የመሬትና ተስቢኸ እንዳጌርና ሊና ኦስቂስካ መሬት ሕወራ ሓንቲ ታኒካ ሸው ቢልካሉ ምሸላ ክንደይ ዝህበካ እዩ ንሱ ኮይኑ እውን ይጥዕምዎም ዘይገዝኦም ገዝኦም ዘይወርቆም ወርቆም ዘይምሸሎም ምሸሎም ዘይሰሊጦም ሰሊጦም ዝሓፍሱ ዘለዉ ስለዚ ብሰንኪ ናትኩም ድኽመት እዩ ብሰንኪ ናይ ማንም ድኽመት ኣይኮነን ንሕና ማ ዘንቀሳቕሰና ስኢና ልዕሊ ማንም ክንቀሳቐሰሉ ነርና ኢና ነዚ ህዝቢ እዚ ግን ብሰንኪ ናሃትኩም ድኽመት ኣብ ዘይኮነ ዓዘቕቲ ኣትዩሎ ሕጂ እውን ክምሕፀነኩም እየ ዝደሊ እስካብታ ንኸይድ ወይዘሮ ፈትለ ወርቂ ይነግር ኣለኹ ኣነ ረአየን ዘለክ ተነስትዮ ዜርክ ረአየን ብዙሕ ይበሃሉ ኣነ ብጣዕሚ ዝሓፈር ማሕበራዊ ሚድያ ስለ ዝጥቀም እንታይ ይብሉ ሻዕብያ መፁ እንታይ ይብሉ ጨፍጫፊ ናይ ከለ ናይ መንጆርና ናይ ደውል ኣነ ሰራዊት ትግራይ ምዃን እየ ዝፈልጥ ትዲኤፍ ምዃን እየ ትዲኤፍ ማለት ሓይሊ ምክልኻል ትግራይ ማለት እዩ ሓይሊ ምክልኻል ትግራይ ሃመይ ጌርካ ሻዕብያ ትብሎ ጀኖሳይደር ኣብዚ ኸፍ ኣቢልካ ጀኖሳይደር ከይትቃለስ ሓይሊ ምክልኻል ትግራይ መፁ እንታይ ኢልካ ክድገፍ እዩ ሻዕብያ መፁ ናይ መንጆርኖ ዝበሃል ፓርቲ መንጆርኖ ዝበሃል ሓይሊ ሰራዊት የብላን ፓርቲያ ሃም ፓርቲ መራሕትያ ሃም መራሕት ናይ ባዕላ ንህዋ ተኾኑ ትግምገም ተዘይብላኻ ብዓርሲ መንገዲ እምበር ፀለመታት ብፍፁም ጠጠው ክብሉ ኣለዎም ህዝቢ ክረጋጋዕ ኣለዎ ኣብዚ ብምእታዮም ዝሸማቐቑ ሚድያ ዝፈርሑ ሓቆም ፅባሕ ኣብ ሕድሕድ ገዝኦም ኮይዶም ስለ ዘንኳሕኩሕሎም እዚ ከዓ ፋሊል ዘይኮነ መንግስቲ ማለት ቁፅሪ ሓደ ሂዙ ካብ ፀገም ዘውዕል ድሕንነት ዝሕሊ ስለ ዝኾነ ኣብዚኣ ኣፀቢቕካ ተጋዳላይ ንጉሳ በጀም ስለ ዘሎ ብል ጌታቸው ረዳ 45 ቢልዮን ሂወት ካይል ወ ቅድሚ ህዝቢ ትግራይ ኣበይ ሎ 45 ቢልዮን ቅርሺ ኣብ ምንታይ ውዕል ኣበይ ውዕል መስልኪ
ናይ ውልቂ ሃፋትም እዮም ተመቃቂሎም ናይ ውልቂ ሆቴላት አዳራሻት ናይ ጌታቸው ናይ ጻርቃን መጨብጨብቲ ወድኒታት አበል ይኮይኑ ውዒሉ መንገድ ተሰርሐ خالي مسرة المعت يسرح قلي بله أوديت يقبردي أنك تشوف أكل هو حاتي بنيرو خالي تاريخي قدف يمه خالي تاريخي ساعات السبع أي نور نواي خمي غير دحري ما بالعشر تربعة ودوا جواي ما قيتها أكل هو حات وين يفلته بتي تعيش ممكن كيس اللي زلنا بتي برينسيبل مالتي سلازي 14 بليون سبيل لي شرعنا دموز يخفل له من شرح تنياس 10 ساعات ورح ملوس ما هي يتخفلون ناي تجراي سيفل سيرفانت سي سبيشال ترينينج أمويو أيتوهاون أدشابا خيدو ترينينج أيوهاون أيوسن لاوزيون أتهم سمحوا وحدنا لطفو أتهم خراج جنرالاتنا سم لطفو أورد له أبياتات له تساماريوم لودو نحو واحد لمفراس لمدو نحو واحد أورد أندرتا وكلنا لك تسئن لقورنا ورم حدرت سي يتحاتتنا اليوم ندحر زي تحاتهم دعا ندعي سلازي هزمنا هزم ندر تاما سلام يلدلي فتح يلدلي هامزل تبهالة أو عطوت معصاف يلوعل أو خالي يوعلي أو عنين يوعلي نسم بالتمرص أجن نسم لحو حتى لنا وكلنا بلسان واجن هذا وردات نرتاح وعلو أو عنكليل أفتح ملاش ما يزحل أتو إلاتا زحل حل إلى لله نايم خته نبوت أتملس نبوت أتملس حدنتنا نبوت أتمسع كلن سوسوي بلا عمنا نمسع زعقم زي ودبيلو بوعل بريتوريا مسرت تمزوا علينا نخملس كن مكتلنا تمزوا علينا نخملس تودينا خن مكتلنا كمعراو لمز أطرح أي خوني بزعنا يمعراو تقرأ خزارو زلو كدول لمز أطرح يخوني بزعنا يدو خزارو زلو كتسلمت المز أطرح يخوني يخبو خون للو نايزوم لولنا يم نايمخت عامتات أجندة يخون جزاته وحدنتنا مربتنا يتملسن بوعلي بريتوريا مسرت قدمي كوينات ناوزنا ورنالو كملسلو زاناي نحاسه زي تقبلنا يزنرت ودب كم تسرزت غيرهم بزارو جيجا ايو ودب حوحت هاليوس وعل بريتوريا فرمه كابا شبارنتون استلعللو ودب حوحت مسرز مالت وعل بريتوريا مفراس مالت كم زخونه يزم كوم غير كاي دغديكا خرغصلو زلو مالت ازين دحر لي غبر خوين فيدرال منغست ناب قدمي وعل بريتوريا زنبره يلملس مات منغست تግራይ يلو مالت من تان وعل بريتوريا يلي يودب حوحات غزياو ممحدار مسريتو غزياو ممحدار ون بتزولنا يقمر تمسريتو زخيد زلو نتيونا فلطه هو نتيونا فلطه سلازهاوي برسروع منغستنا بغزياو ممحدار يزمرح زل حزب تግራይ ማለት ودب حوحات لتግራይ አማራጭ ለይብላ ودب مخانا زي أرجع كزارة واللي يدلي مالتي أما راسي مهاب حما خوين تيخونا يسي نجرجن أو عقمي يدوسونه مالتي تذا بالحاتي يدوسونه في الله مبرق أفريقيا إنه يكبر بحال بديهنت حدا عدكو حدا هزبي مجمرة جورة جبا نايجيجات هاتو دحننت محلايو هم يجبر وقت انقطاع تفو وانو يتبعكو موت أي سناد نهاد حزي دحننا زيجات هاتيو وانو قدم جبود دحننا زيجات اللي الخونة مالتي هراشو عتي عامت كسر 3 عامت هم يجبر دحننا زيجا أوش أكاخد أو كتمات انقصاص أيلوس كشاورك أو رأس خاص أو خير خا كشا قرشي أو خاص أو خلا خير خاص من يخاف هاللي بالخاص ساعات النبرة سترسعنا يوم مالتي حزي ترسع 10 تشحاو كيس حد خامن قص أتخبر خوينا بالساعات زي مالتي حدا تمسرتاوي تنجر أوشت تجراي ببقوانو أبز فتروا لهيك أن زل حمام حنت الله كاليت خاء بمسرتو أبز طلعت حزب تجراي زل خالي حمام كعلى خلت حماماتين تحنت حمام مش تاوي حماميا لهرا واحد النت كحليخا تخبابيركا
ربح حزب نقدميت كيركا زنصلالو كحدغا ريخا حبيركا نقدميت نمخاد تغاطم اوشت تግራይ ዘላ ጸገምያ በተደጋጋሚ ናብ ጸገም ተውድቀን ካለይቲ ጸገም ካ ዘይት ልወጥ ኩል ግዜ ብዕላማን በሽቶን ዘይት ልወጥ ኣብ ጸላት ህዝብ ትግራይ ዘላ ትግራይ ምድኻም ትግራይ ምብታን ትግራይ ዓቅም ዘይብላ ምግባር ትግራይ ናብ ማእኸላይ መንግስቲ ቆላሕ ዘይትብል ብዲሞግራፊ ወይ ብስነ ህዝብን بجيوغرافي ወይ بخبابن ዝተخرميت ዝተጨበጠት عقم ዘይብላ ትርጉም ዘይብላ ምግባር ህዝብ ትግራይ አደ ትግራይ ዕጥቃ የፈትሐቲ ገባር ህዝብ ትግራይ ዕጥቁ የፈትሐይ አመስመሩ ይንሄው ጠኒሱ ይንሄው سلست أربعة سوية يا حدا معلت ترى يا كبرنا الله وده سيتدبس كيلو قريت عن حدا سوية لا شجرات واضحة من أيام ما راح تيطلموا من أيام إلى تقيموا مسمار مسحة جبار يلا عدة تجري اتقع أي فتحة الشعلتنا مع أنت هز تجري مش اتقينها ما راح نبل نصنحه تعطق فتحونهم نحنا نصلانا لنا نحبنا دقنا دينا نحبنا فتفتنا دينا نخلصنا هز تجراي عدة تجراي عطق يا فتحتي جبار هزب تجراي عطق يا فتحي أمسمر ينهم أنيس ينهم سلست أربعة سوية يا حدا معلت ترى يا كبرنا الله وده سيتدبس كيلو قريت عن حدا سوية لا شجرات واضحة من أيام ما راح تيطلموا من أيام إلى تقيموا مسمار مسحة جبار يلا عدة تجراي اتقع أي فتحة الشعلتنا مع أنت هز تجراي مش عتقينها ما راح نبل نصنحه تعطق فتحونهم نحنا نصلانا لنا نحبنا دقنا دينا نحبنا فتفتنا دينا نخلصنا كنودعينا كمتم كان من قد شتتتنا ولو بتقمز التالولو جبؤهم ممزنيهم زخني بتقمي بقلهم تقرايك شوت وزدليو شيتي عين وازا وزن مسام مس حزب تقراي كوينا خنو داينا مستري اف كوينا خنو داي صباح دينا نحلف نحر صباح يفلت لعل تقراي نوري انا غير يله شي حق زي شقري هالو بتقراي تحت صلاتنا تحت ناي صلاتنا شرحي تحت ناي صلاتنا نتقراي زمنيلو كفو تكبر ህዝቢ ኤርትራማ ደቁ ከፊሉ ተቃሊሱ ንመንግስቲ ኢትዮጵያ ደሲቁ የውፅዋ ከምኡ ገይራ ይሓራ ዝወፀት ኤርትራ እምበር ብትኳዎ بسناي دليت ناي TPLF سناي دليت ناي ملا زيناوي سناي دليت ناي شعوب نغرنا صقرنا منقص نغرنا أيكونن كوينو إرتراس تقاليسا 30 عام تقاليسا يا بعلا تابت أبايتا زنغرت حقي يريكوغنايز غير منقص إثيوبيا بدحريو سناي زبدنا خلونا نحوارو بسلا خين قدف سالت أي كال أي راوعي حمشاي كوينات خين واقع انتهي نقوري لك مزتاي نيرو داي نوران أي فلتن أنا ينوركنو بو درجة ينوركن جن كنت تزولو جن متمرس أي بلا عن حزي خري غلو تزولو مو يين مهين تزولو صبو قروت النام هالو النام مس إرترا واحد تمازالي نا بوتو خيملس عنقفات كوينه يفلتن زي كم تعنت وزولنايو حزب تግራይ كبتاتن ودابه زيولو ፖለቲካል ኢንቲቲ زيولو ከተርፍ ከም ድሌቶም ረጊጾም ክገዝዎ ወይ ከጥፍዎ ካብ ዘለዎም ባህ ግዝብ ገስ እንተ ዘይኮይኑ
ሕወሓት ተመዛበልቲ ክምለሱ ዕንቅፋት ኮይና ይፈልጥን ኳዳስ ሕወሓት ሕሪኡ ሰላም እዩ መትከል ሕወሓት ሰላም እዩ ሎሚ ትማሊ ጽባሕ ሰላም እዩ ስለዚ ብሰላማዊ መንገዲ ብውዕሊ ፕሪቶሪያ መሰረት ህዝብና ውሕስ ብዝኾነ መንገዲ ናብ መረቦቱ ክምለስ ክኽእለሉ ዝተሰደደ ዝተመሳበለ ኣብ ትሕቲ ጽላል ዘሎ ህዝቢ ውሕስ ብዝኾነ መንገዲ ክምለስ ኣለዎ ዝብል ጠንካራ ዝኾነ መርገፂ ዘለዎ እምበር ዕንቅፋት ኮይነ ይፈልጥን እዙይ ሕወሓት ነቲ ናቶም ድሌት ከይሳኻዕ ዝሰርሕ ፕሪቶሪያ ኣብ ዕላምኡ ክወቅዕ ዝሰርሕ ነቲ ንሶም ዝሓሰብዎ ፕሮጀክት ከይሳኻዕ ዝሰርሕ ውዳበ ፖለቲካል ኢንቲቲ ስለ ዝኾነ ጥራሕ እዚ ፖለቲካል ኢንቲቲ እዚ ብዝተፈላለዩ ምክንያታት ሽሙ ጸሊምካ ግን ሕዚ እውን ብሽሙ ውድብ ሕወሓት ዝግበር ዘሎ ሸቐጣት ትኽክል ከም ዘይኮነ ኩሉ ተቃላሳይ ህዝብን ኣባል ትውድብን ውድቡ ኸጽር ኣለዎ ውድቡ ኸዚ እውን ገና ኸጽር ክኽእል ኣለዎ ስለዚ ንውድብ ሕወሓት ዘዋርድ ንውድብ ሕወሓት ዘንቋሽሽ ንሓይልታት መኸተ ዘዋርድ ንሓይልታት መኸተ ዘጸልም ኣባል ውድብ ሕወሓት ኮይኑ ክቕጽል ኣይኽእልን ኣባል ኣብዛ ኣመነሉ ተሰሊፉ ክቃለስ ይኽእል እዩ መሰሊ እዩ ኣባል ውድብ ሕወሓት ኮይኑ ናደናገረ ክቕጽል ግን ኣይኽእልን ይኣክል እስካዕ ሕዚ ዘደናገርዎ ስለዚ ውሕዳት ድዮም ብዙሓት ድዮም ንሕና ንፈልጦም ኢና ማለት እዩ ተኣባል ይፈልጦም እዩ በጻብዕቲ ዝቁጸሩ እዮም ዝሽቅጡ ዘለዉ ስለዚ እዚ መልክዕ ክትሕዝ ኣለዎ ጻድቃን ሒዝልና ዝመጽእ ዘሎ መዘዝ ነዚ ብሄር ዘጥፍ እዩ ኩናት ሕድሕድ ዝወልድ እዩ ኩናት ከተረፈ ይኮነ ዝንቀሳቐስ ዘሎ ሓሶት ምስሉነት እዩ ኩናት እንዲያም ሒዙ ዝመጽእ ዘሎ ንሱ እዩ ናብ ትግራይ ማለት እዩ ክደገ ካብ ምን ካብ ኢትዮጵያ ጠቅላይ ሚኒስትር ናይቲ ዓዲ ካብቲ ናይ ቅድሚ ሕዝቢ ዝተፈለየ መንገዲ ከጥቅዕኩም ይብል ነይርና እዩ ፍሉጥ እዩ ብስሩ እውን እቲ ናይ ጄኖሳይድ ኢንቴንሽኑ ኣቦት እዩ ዘሎ እስካብ ሕዚ እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ክትፀባበቑ ኣይትኽእልን ጀነራል ጻድቃን ዝብሉና ዘለዉ ኩናት ካብ ትግራይ ብገስ ከም ዘሎ ኢትዮጵያ ንጽህትን ተኸላኸሊትን ከም ዝኾነት ንኢትዮጵያ ካብ ተፍርስ ትኽእል ትግራይ ትንቀሳቐስ ከም ዘላ እዮም ከይሰም ዘሎ ንኢትዮጵያውያን እዮም ዘላዓሉ ዘለዉ ኢንፋክት ኣብ ሰዓት እዙይ ብልጽግና ናይ ባዕሉ ውስንነት ኣሎ ከምቲ ናይ ቅድሚ ሕዚ ኢትዮጵያውያን ብምሉኦም መላዒሉ ዘይመፀሉ ኩነታት ኣሎ ናይ ባዕሉ ሽግር ኣሎ ሕዚ ካብ ተጋሩ እዩ ህዝቢ ትግራይ ኮይኖም ናብ ትግራይ ንክዘምትስ ኢትዮጵያውያን እዮም ዘላዓሎም ዘሎ ማለት እዩ ትግራይ ናይ ኢትዮጵያ ሓደጋ ኣይኮነትን ኢትዮጵያ እያ ናይ ትግራይ ሓደጋ ኮይና ዘላ ነስተውዕል ካብ ስምዒት ንውፃእ እቶም ሰላም ኢና ንደሊ ዝብሉና ኣለዉ ሰባት ትማሊ ብዛላምበሳን ብራማን ህዝቢ ተራኽብ ኢሎምስ ጨጉሮም ክነፁ ኢሎም ወዮ ሰላም እንዲዮም ዝደልዩ حقي كوي مالت تسفايدا دس سلام يزدل تيلوس فتر ورك مسكينة سلام كتب هالخلاز عبد نقر تهالين مو لا لك عوان كون بيريد وسلام نخلو ديم تحس قبر حزب ايو بكل ما يعصون اي هولنكم عشات زي كنا سلازي كعصونا حزون كتطونا يمزدلو جلو بسرو كيتعشو كافت ما عدو زمس أجندة هم يكونن أجندة نا يكونن أي مرحنان أي دقسنان